تھیسن جیرھے جتھ پکرین، بھانویں جینجھاں منتاں ریہہ ڳن۔ نہ بھلسن جیرھے جتھ پکرین، بھانویں جینجھاں منتاں لئی رہ ڳن۔ کجھ کھمݨی سوجھلے دان کیتن، کجھ گاجاں جی جھلوائی رہ ڳن۔ بے شول ہوا دے جھولے وی ہتھ پٹکیں تے رکھوائی رہ ڳن۔ احسان ہن ناصر یاریں دے، ہیں حال اچ نال رلائی رہ ڳن۔ لاغرض کریم دی رادھی ہیں، پݨیال تے پلدے رہ ڳئے ہیں۔ لاغرض کریم دی رادھی ہیں، پݨیال تے پلدے رہ ڳئے ہیں۔ ہر سجھ دیاں شوخیاں چاتین سے، ہر شام اچ ڈھلدے رہ ڳئے ہیں۔ بے وسیاں ناصر کیا پچھدیں، ول ول اچ ولدے رہ ڳئے ہیں۔ ساݙے سیک تے لوکیں ہتھ سیکن، اساں پوہ اچ ٻلدے رہ ڳئے ہیں۔ توں وسدیں نال وسوں رہ ونڄ، اساں یار ویرانے ول ویسوں۔ توں وسدیں نال وسوں رہ ونڄ، اساں یار ویرانے ول ویسوں۔ تیݙی مونجھ نی ٻیٹ اچ رہݨ ݙتا، آیوں جوڑ بہانے ول ویسوں۔ نہ ذات زمات پھلور ساݙی، نہ ݙے ٻے طعنے ول ویسوں۔ اساں ناصر کاہیں ویچ گھنوں، اساں کپݨن کانے ول ویسوں۔ جائیداد کوں بھا لا ہووی پئی آ، سوچ دا قد کچھویندے ہیں۔ وسدے، وسدے۔ جائیداد کوں بھا لا، جائیداد کوں بھا لا ہووی پئی آ، سوچ دا قد کچھویندے ہیں۔ مزدور دے پتر ہیں ہیں ڳالھوں، مزدور دی ڳالھ کریندے ہیں۔ کہیں دا پیو چمچہ انگریز دا ہا، کہیں دا پیو چمچہ انگریز دا ہا، تاریخ دے ورقے چیندے ہیں۔ نہ دار دے ناصر دڑکے ݙے، اساں دار تے جھمراں لیندے ہیں۔ تیݙا شہر فقیریں تہوں چھوڑیے، تیݙا شہر شعور توں واقف نہیں۔ تیݙا شہر فقیریں تہوں چھوڑیے، تیݙا شہر شعور توں واقف نہیں۔ اے ڄاݨدے ہن کوہ طور سڑیے، پر کہیں دے نور توں واقف نہیں۔ خودداری ݙیکھ غریبیں دی، اے وی کہیں مغرور توں واقف نہیں۔ ہوں خان کوں ناصر بھا لیسوں، جیڑھا کہیں مجبور توں واقف نہیں۔ ہوں خان کوں ناصر بھا لیسوں، جیڑھا کہیں مجبور۔ یا ساہ کڈھ گھن یا منت لا، سئیں مرشد عاشق خان دا حکم ہے، تاڑی مارو۔ واہ واہ۔ میرے واسطے، میرے واسطے ٻہوں وݙا اعزاز ہے۔ یا ساہ کڈھ گھن یا منت لا، میݙے سر تے ڈھاندے قہر گھٹا۔ واہ۔ یا ساہ کڈھ گھن یا منت لا، میݙے سر تے ڈھاندے قہر گھٹا۔ یا میکوں وہم وتھوک ݙیوے، یا پوہ دی رات دے پہر گھٹا۔ میکوں وقت ݙے ناصر سنبھلݨ دا، ہیں وحشی وقت دی لہر گھٹا۔ او میکوں ہر ہک شہر اچ قید نہ رکھ، کجھ قید گھٹا، کجھ شہر گھٹا۔ میکوں ہر ہک شہر اچ قید نہ رکھ۔ ہک نظم تہاݙی بارگاہ اچ آخری پیش کریندا پیاں۔ بہرحال مرشد بھلیا کھڑے، میکوں یاد کائنی۔ محبتیں دے میل اچ سچائی دیاں جھمراں، جیکر وارے کھاوی تاں رل آ جھمر اچ۔ مرشد، میں اپݨی سرائیکی زبان دی ہک جھمر ݙسیندا پیاں، جیڑھی ساݙی تحریک ہے، اوندی ڳالھ کریندا پیاں۔ محبتیں دے میل اچ سچائی دیاں جھمراں، جیکر وارے کھاوی تاں رل آ جھمر اچ۔ آہڑ اچ اٻلدے ہوئے، ٻلدے ہوئے ریتوں دے تھل دی تپش نہ ݙراوی تاں رل آ جھمر اچ۔ اساں پیر چیندوں تاں رمز اچ رکھیندوں، اساں ٻانہہ ہلیندوں تاں تار اچ ولیندوں، اساں چٹکی لیندوں تاں کوئی شاند ݙیندوں، کوئی شاند ساݙی، کوئی بھاند ساݙی، عقل وچ جے آوی تاں رل آ جھمر اچ۔ نغارے دی کوت ہے، ڈاکٹر صاحب، ڈاکٹر جمیل صاحب، میں نوکر، مرشد نوکر۔ نغارے دی کوت ہے، نغارے تے ویسوں، دولی کوں دھونسیں دیاں ولدیاں ایں ݙیسوں جو چپڑیں دے چوٹیں تے گھنگرو لویسوں۔ نغارے دی کوت ہے، نغارے تے ویسوں، دولی کوں دھونسیں دیاں ولدیاں ایں ݙیسوں۔ جو چپڑیں دے چوٹیں تے گھنگرو لویسوں۔ اے جھنکار ساݙا، اے چھنکار ساݙا، کنے کو جے آوی تاں رلا جھمر وچ۔ واہ، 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 واہ۔ تاڑی سے سوہݨی تاڑی مارو۔ اساں پڑ جھمر دا ودھیندے ودے ہیں، اساں نندر پئیں کوں جڳیندے ودے ہیں، اساں نظماں لکھ لکھ سݨیندے ودے ہیں۔ ہیں وحشی نہر توں، اذیت حشر توں، جیکر خار آوی تاں رلا جھمر۔ ہیں وحشی نہر توں، اذیت حشر توں، جیکر خار آوی تاں رلا جھمر اچ۔ آخری شعر مرشد یاسین سئیں دی بارگاہ اچ، یاسین ہمشیرہ صاحب، اساں پڑ جھمر دا جیڑھی جا تے لیندوں، اتھائیں اپݨے ہووݨ دا ایویں ݙسیندوں، اساں حملہ آور کوں شیشہ ݙکھیندوں۔ واہ، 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 واہ۔ اساں پڑ جھمر دا جیڑھی جا تے لیندوں، اتھائیں اپݨے ہووݨ دا ایویں ݙسیندوں، اساں حملہ آور کوں شیشہ ݙکھیندوں۔ فریدݨ دیاں کافیاں یا طارق دے ݙوہڑے، کوئی ڳالھ بھاوی تاں رلا۔ واہ، واہ، واہ۔ میں نوکر مرشد نوکر۔ فرمائشاں تہاݙیاں ڈھیر ساریاں، ٹائم تھوڑا ہے۔ عاشقاں دا حکم ہے، ہک نظم تہاݙی بارگاہ اچ۔ ہک سوچ ہاں میں، میکوں رستہ ݙیو، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ۔ ہک سوچ ہاں میں، میکوں رستہ ݙیو، میݙی ڳالھ سݨو، میݙا حق نہ کھاؤ۔ میݙا تھوڑا جیہاں تاں قصہ ہے، میݙا ہیں مخلوق اچ حصہ ہے۔ میکوں اپݨا حصہ چاوݨ ݙیو، میکوں لحظہ پڑ اچ آوݨ ݙیو۔ میکوں اپݨا حصہ چاوݨ ݙیو، میکوں لحظہ پڑ اچ آوݨ ݙیو۔ میکوں پوری جھمر اندی ہے، ایہا ڳالھ تہاکوں کھندی ہے۔ میکوں پوری جھمر اندی ہے، ایہا ڳالھ تہاکوں کھندی ہے۔ میݙے پڑ تے پیر مسائیں ٹکدن، لݙ دھولی کیوں وٹویج ویندن، میݙے جھومری کیوں مندریج ویندن۔ میݙے پڑ تے پیر مسائیں ٹکدن، ایݙو دھولی کیوں وٹویج ویندن، میݙے جھومری کیوں مندریج ویندن۔ کو بین دی مرلی وانگ لڳے، میکوں سارے نانگ ولھیٹ ویندن۔ ایویں ناں بدنام ہے مشکی دا، میکوں گدرے پیلے کھا ویندن۔ ایویں ناں بدنام ہے مشکی دا، میکوں گدرے پیلے کھا ویندن۔ میݙا سب کجھ لٹ تے چا ویندن۔ ملک رمضان صاحب، کون تھیندوں، اساں کیا تھیندوں، اساں کل مظلوم بھرا تھیندوں۔ کون تھیندوں، اساں کیا تھیندوں، اساں کل مظلوم بھرا تھیندوں۔ اساں تات ہیں تسی روہی دی، اساں آہ ہیں تھل دے لوکیں دی، اساں کاہ ہیں گنگیں وستیں دی، اساں دھاں ہیں سکدے ٹوبھے دی، اساں سندھو دے ہمسائے تھیندوں، اساں ہیں دھرتی دے ڄائے تھیندوں۔ اساں سندھو دے ہمسائے تھیندوں، اساں ہیں دھرتی دے ڄائے تھیندوں۔ ساکوں لوڑ ہے لیپے چوپے دی، اساں لوک مسافر قبراں ہیں۔ ساݙے ناں دیاں تختیاں نامے سیں، اساں خاص تاریخ دیاں خبراں ہیں۔ اساں زیادیاں زحمتاں چاتیاں ہن، اساں کاف دے قہر وی بھوڳے ہن، ساکوں نون دے نعریں کھادا ہا۔ اساں زیادیاں زحمتاں چاتیاں ہن، اساں کاف دے قہر وی بھوڳے ہن، ساکوں نون دے نعریں کھادا ہا۔ اساں بلے باز دے ہتھ رہ ڳیوں، ساکوں جیوݨ دی کوئی جاہ ݙکھلاؤ۔ اساں علم دی خاطر بھیڄے ہن، اساں درس توں لاشاں چا آمدوں۔ ساکوں جیوݨ دی کوئی جاہ ݙکھلاؤ، اساں علم دی خاطر بھیڄے ہن، اساں درس توں لاشاں چا آمدوں۔ اے جیلاں جہلیں خاطر نئیں، اے بݨیاں ساݙی خاطر ہن۔ ساݙے مرشد قیدی کوفے دے، ہتھ کڑیاں ساݙی خاطر ہن۔ توں دار سجا، اساں تیار کھڑوں، اساں حق دا ہوکا لا سڳدوں، اساں ناصر سچ الوا سڳدوں۔ سائیں ساجد علی پوری صاحب کوں ڈھیر ڈھیر مبارکباد۔